السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم إخواني أخواتي في قناتكم تعلم اللغة الفرنسية خطوة بخطوة. كنرحب بالإخوان الجدد وكذلك كنرحب بالمشتركين القدماء وكنشكرهم على التفاعل ديالهم في القناة. شكرا جزيلا لكم. اليوم إن شاء الله عندنا درس مهم جدا وهو متعلق ب la conjugaison des verbes du troisième groupe au passé composé. تصريف أفعال المجموعة الثالثة إلى الماضي المركب. أول شيء، ما هو الماضي المركب؟ الماضي المركب هو كل ما سبق. الماضي المركب كل ما سبق، لكن الحدث ديالو كيكون يبتدئ بالماضي وينتهي في الماضي، عنده واحد المدة محدودة. هذا هو الماضي المركب. سي بون. شربت يعني عندها بداية وعندها نهاية في الماضي. أكلت عندها بداية ونهاية في الماضي. خرجت عندها بداية ونهاية في الماضي. هذا هو le passé composé. Donc, le passé composé سمي بالماضي المركب لأنه مركب من جزئين، مركب من فعلين. احنا نشوفوهم دابا إخواني أخواتي. لتصريف أي فعل إلى الماضي المركب أحتاج إلى l'auxiliaire avoir، c'est bon، أو l'auxiliaire être plus ما يسمى بلو بارتيسيب باسي. دابا نتحدثوا على كل جزء من هذه الأجزاء. دونك إلا بغيت نصرف في الفعل إلى الماضي أحتاج إلى l'auxiliaire avoir أو l'auxiliaire être plus le participe passé. هنايا كاين واحد الإشكالية، هو أن الإخوان والأخوات المبتدئين وكذلك اللي حتى في المرحلة المتوسطة في اللغة الفرنسية ما كيوجدوا صعوبة امتى يختاروا لوكسيليير افوار وامتى يختاروا لوكسيليير اتر. لهذا في الاخر الفيديو ان شاء الله كمكافأة للاخوة اللي غيتبعوا الدرس الى النهاية غنعطيكم اون استيوس باش ما يبقاش عندكم هذا الخلط، امتى تستعملوا لوكسيليير افوار امتى تستعملوا لوكسيليير اتر بالنسبة لو باسي كومبوزي دي فيرب دو تروازيام غروب. اذا لوكسيليير افوار شنو هو تو سامبلومون لو فيرب افوار او بريزون. سي بون، هو لو فيرب افوار او بريزون غير في لو باسي كومبوزي كيصبح فعل مساعد اوكسيليير. دونك جيكري جي، tu as, il a, nous avons, vous avez, ils ont. هذا هو le verbe ou bien l'auxiliaire avoir. هو le verbe avoir au passé composé. غي في الحاضر le verbe avoir كيعني الملكية. par exemple j'ai un stylo، tu as une voiture، عندك سيارة. ولكن في le passé composé كياخذ لا فورم ديال فعل مساعد. نفس الشيء بالنسبة le verbe être. هو le verbe être au présent je suis، tu es، il est، nous sommes، vous êtes، ils sont و elles sont. بحال l'auxiliaire avoir. le verbe être في البريزون هو الكينونة، ديما كتكون متعلقة بشي حاجة فيك ولا في الغير. je suis gentil، je suis méchant، je suis grand، je suis petit. ولكن في الباسي كومبوزي كياخذ ضوء مساعد، فعل مساعد. بعد ما تعرفنا على لوكسيليير افوار ولوكسيليير اتر غنتعرفوا دابا على لو بارتيسيب باسي ديال لو فيرب وكيفاش نخرجوا لو بارتيسيب باسي من لي فيرب دو تروازيام غروب. غير هنايا كاينه واحد الاشكاليه بالنسبه لو بارتيسيب باسي دي فيرب دو تروازيام غروب. صعابين لان ما عندهمش اون ريغل، ماشي بحال لو بارتيسيب باسي دي فيرب دو بروميير غروب و دوزيام غروب. نذكركم بهم اخواني واخواتي. بالنسبه لو بارتيسيب باسي دي فيرب دو بروميير غروب ناخذ لو فيرب manger qui se termine par ER, donc c'est un verbe du premier groupe. Le participe passé dialo سهل. J'efface ER et j'écris E accent. J'écris E accent. Alors le participe passé de tous les verbes du premier groupe. J'ai mangé, E accent. J'ai parlé, E accent. Tu as chanté, E accent. Deuxième verbe, verbe du deuxième groupe, comme finir.
باش نخرجوا لو بارتيسيب باسي ديال لي فيرب du troisième groupe du deuxième groupe plutôt j'efface IR et je la remplace par I. وهذا كينطبق على جميع لي فيرب ديال الدوزيام جروب، جميع لي فيرب دوزيام جروب. دونك سي فاسيل بور لو بروميير جروب دوزيام جروب. بالنسبه كيما قلت لكم التروازيام جروب نو سا شونج، لهذا غنحاول ندير لكم ان طابلو كوم سا سي بون، ان طابلو وغادي نجمع لكم فيه لي فيرب دو تروازيام جروب اللي عندهم الميم تقريبا الميم بارتيسيب باسي باش يسهل عليكم الحفظ ديالو. هنا كيما كتشاهدوا اخواني اخواتي في الطابلو، جي تراسي ان طابلو كوم سا، جي écrit les verbes les plus utilisés اللي كنستعملوهم بشكل كبير اي اللي عندهم تقريبا نفس البارتيسيب باسي، نفس لا تيرمينيزون دي بارتيسيب باسي، هنايا اي اس تي ار يو او اكسون، هادو هما لي تيرمينيزون دي بارتيسيب باسي لي بلو utilisés. Donc dormir nama ça devient dormi. Dormi, je dis j'ai dormi, tu as dormi. Sortir devient sorti. Je dis je suis sorti. Il y a un das conjugué avec l'auxiliaire être. Je suis sorti, tu es sorti. Partir devient parti. Je suis parti, tu es parti. Rire, ضحكت. Ri, j'ai ri. Hier j'ai ri. البارحة ضحكت. Mentir, كذب. La semaine dernière j'ai menti. الأسبوع الفائت كذبت. Si, comme ça. هنا بالنسبة لي verbe qui prend IS, prendre, أخذ, j'ai pris. J'ai pris. أخذت. هنا prendre et aussi les dérivés ديال prendre comme apprendre, comme prendre, reprendre. عندهم نفس البارتيسيب باسي. Comme prendre, compris. Apprendre, appris. Reprendre, repris. Comprendre كما قلنا فهمت المعنى ديالها. J'ai compris la leçon. فهمت الدرس في الماضي. Mettre وضعت. J'ai mis. وضعت. commettre ارتكبت. هنا كتصبح commis. ارتكبت خطأ. مثلا السنة الفائتة ارتكبت خطأ. L'année dernière j'ai commis une faute. S'asseoir. جلست. Si. هنايا s'asseoir c'est un verbe pronominal لأن كيبدا بسو. Ce, فاش كيكون le verbe qui commence par ce, c'est un verbe pronominal ديما كي se conjugue avec l'auxiliaire être. Écrire, هنايا بالنسبة لي كياخدو تي. Écrit. J'ai écrit. Tu as écrit. Il a écrit. Dire. قال. J'ai dit. J'ai dit à mon père. قلت لأبي. Conduire. سقت أو قدت. مثلا pendant l'été dernier في الصيف الماضي سقت سيارة أو قدت سيارة. J'ai conduit une voiture. construire بنيت كتولي construit. بنيت. مثلا أبي بنى منزلا. Mon père a construit une maison. بالنسبة للبارتيسيب باسي اللي كياخدو الشكل ديال ار بحال اوفخير هي أعطى أو أهدى. هنا كترجع اوفير. أهديت في الماضي اوفير. ouvrir فتحت كتولي ouvert. tu as ouvert la porte. souffrir هي عانيت كتولي souffert. مثلا أخي عانى من مرض. mon frère a souffert d'une maladie. découvrir اكتشفت كتولي découvert. هادو هما لي بارتيسيب باسي اللي كيتسالاو ب او ار تي. بالنسبه لي فيرب اللي لو بارتيسيب باسي ديالهم كيتسالا ب او. كاين فيفغ عشتو، هذه كتولي فيكو. هادشي علاش قلت لكم بان ضروري من الحفظ ديال لي فيرب لي بلوز يوتيليزي، لان ما عندهمش اون ريغل كما كتلاحظوا كل فيرب كومون سون بارتيسيب باسي. الوغ فيفغ فيكو عشتو. مثلا اون 2000 في 2000 في سنة 2000 en 2000 j'ai vécu dans ce quartier. عشت في هذا الحي. lire ça devient lu. hier soir البارحة مساء j'ai lu une histoire. pouvoir قدرت j'ai pu. voir رأيت كتولي vu. j'ai vu tu as vu il a vu. savoir عرفت j'ai su. boire شربت كترجع bu.
شربت bu. J'ai bu, tu as bu, il a bu. كما كتلاحظوا بان اغلب هاد لي فيرب هادو يسو كونجوغ افيك لوكسيلير افوار. وهادشي غنشوفوه في الجزء الاخر. دونك regardez bu, su, vu, bu, pu, lu, vécu. هادو اللي كيتسالاو ب u. بالنسبه اللي كيتسالاو ب اكسون كاين aller. Mais attention, aller on l'utilise souvent. Aller se conjugue au passé composé avec l'auxiliaire être. Je suis allé, tu es allé, il est. C'est bon. Être, son participe passé c'est été. J'ai été. J'ai été. Avec l'auxiliaire avoir. J'ai été. كنت مريضا. J'ai été malade. C'est bon. Aussi, le verbe avoir, j'ai pas écrit. Le verbe avoir, son participe passé ديالو هو U. واخا كنكتب EU, je lis pas E. Je lis U. C'est comme U. J'ai eu. Par exemple, حصلت على نتيجة جيدة. J'ai eu de bonnes notes. على نقاط جيدة. J'ai eu de bonnes notes. نتمنى أنكم تكونوا فهمتيو comment faire sortir les participes passés des verbes les plus utilisés en langue française. كما كنقول لكم دائما أن هاد les participes passés vous devez les apprendre. ما فيهاش نقاش. Vous devez les apprendre وحاولوا تحفظوا les participes passés des verbes les plus utilisés. لأن ما يمكنناش نحفظوا كل شيء صعيب بزاف. لهذا حاولوا أنكم تحفظوا les participes passés des verbes les plus utilisés. الآن وصلنا لمسألة مهمة وهي غتقولوا لي أستاذ maintenant je sais que le passé composé se compose de l'auxiliaire avoir ou bien être plus le participe passé. عرفنا شنو هو l'auxiliaire avoir هو le verbe avoir au présent. شنو هو l'auxiliaire être هو le verbe être au présent. عرفنا كيفاش نخرجوا le participe passé des verbes. دابا امتى هاد le participe passé كيمشي مع l'auxiliaire avoir ou bien être. هذه هي الإشكالية اللي كنوقعوا فيها كمبتدئين في اللغة الفرنسية. أنا جبت لكم الحل إن شاء الله. غير بقاو معايا واحد une seconde. Je vais seulement effacer le tableau pour vous expliquer quand j'utilise l'auxiliaire avoir et quand j'utilise l'auxiliaire être au passé composé. الحل سهل إن شاء الله. غير بقاو معايا لآخر الفيديو. الله يرضي عليكم أعزائي المشاهدين. أول شيء اللي خصكم تعرفوا بأن par défaut les verbes se conjuguent avec l'auxiliaire avoir. La plupart des verbes en langue française se conjuguent avec l'auxiliaire avoir. أغلبية الأفعال في اللغة الفرنسية كتصرف بلوكسيليير avoir. كتمشي مع l'auxiliaire avoir. كيبقى غير واحد البورسونتاج قليل avec l'auxiliaire être. شنو هما هاد البورسونتاج؟ هو اللي غنشوفوه دابا. غنكتب لكم لي فيرب اللي كنستعملوا avec l'auxiliaire être هما قلال بزاف. غتحفظوهم. فاش تحفظوهم اي فيرب جاك ما جاش في داك لا ليست اللي غنكتب دابا دونك افيك l'auxiliaire avoir automatiquement. Alors les verbes qui se conjuguent avec l'auxiliaire être. Désolé. Premièrement, tous les verbes pronominaux. Les verbes pronominaux. أي verbe pronominal l'auxiliaire être automatiquement. وهاد لي فيرب pronominaux هما الأفعال ذات الضميرين ديما كيبداو بسو. سي بون. Se dire, s'éteindre, s'éteindre, s'asseoir, s'éteindre يطفيت. s'asseoir, ainsi de suite. يعني أي verbe كتلقى فيه se في l'infinitif c'est un verbe pronominal et se conjugue avec l'auxiliaire être automatiquement. être. الفعل المساعد ديالو كيكون le verbe être. Deuxièmement, هاد لي فيرب خصكم تحفظوهم لأن كيمشيو مع le verbe être. كاين premièrement le verbe aller. aller الله يرضي عليكم. aller. aller avec l'auxiliaire être. Je suis allé, tu es allé. Deuxième verbe, entrer. entrer. Je suis entré, tu es entré, il est entré. Troisième verbe, partir. Je suis parti, tu es parti, il est parti. Quatrième verbe, descendre. descendre. Ce verbe aussi se conjugue avec l'auxiliaire être.
Maintenant شحال كتبنا 4 الخامسة ناتخ. ناتخ هي وليدتو. جو سوي ني. هذا لو بارتيسيب باسي ديالها كيرجع ني. جو سوي ني. الضد ديال ناتخ هي موغيغ، تا هو افيك لوكسيليير اتر. جو دي جو سوي مور. جو سوي مور. هادو هما الستة اللي كيتستعملوا افيك لوكسيليير اتر. Vous devez les apprendre. Aller, entrer, partir, descendre, naître, mourir. Et aussi les verbes pronominaux. حفظوا هادو. و les verbes pronominaux راه باينين اللي كيبداو ب se, ils se conjuguent avec l'auxiliaire être. Donc automatiquement, إلا جا شي verbe ما كينتميش لهذا ولا لهذا, donc il se conjugue avec l'auxiliaire avoir. Parler, désolé, parler du premier groupe. On va prendre un verbe comme dormir. Alors dormir n'appartient pas à les verbes, donc j'ai dormi, tu as dormi, il a dormi. Lire n'appartient pas à ces verbes, donc j'ai lu, tu as lu, il a lu. C'est clair? نتمنى تكونوا فهمتي اخواني واخواتي هاد الطريقه pour distinguer entre les verbes qui se conjuguent avec l'auxiliaire avoir et les verbes qui se conjuguent avec l'auxiliaire être. Alors نكونوا بهذا قد وصلنا الى نهايه هذا الدرس ان شاء الله. نتمنى انكم تكونوا استفدتوا من هذا الدرس، ونتمنى كذلك انكم الا ما فهمتوش الدرس تعاودوه مره او مرات عديده حتى تتمكنوا منه. وشكرا جزيلا لكم من متابعه الفيديو الى الاخير. ما دمتوا كتسمعوا كلامي فهذا دليل على انكم تبعتوا الفيديو الى الاخير. الى عجبكم الفيديو ما فيها باس تخليو دي كومونتير اي اوسي جيم، وتنشروا كذلك الفيديو على وسائل التواصل الاجتماعي بين الاحباء ديالكم والاصدقاء ديالكم. فهذا عمل يعني فيه غير الخير، ما فيه حتى شي حاجه خايبه. ادوات او مواد تعليميه فقط. بالنسبه للاخوان الجدد كنتمنى انكم تشتركوا في القناه لدعمي شخصيا، وشكرا لكم والى لقاء اخر ان شاء الله في فيديو اخر. والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.